ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 7-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداشلىرىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە بىرىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى يېلېن خانىم بېيجىڭدا زىيارەتتە ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. مەسىلەن، بازارنى ئىسلاھ قىلىش. ئىككىنچىسى، سېرىق توپا ئېكسپورت قىلىشنى چەكلەش مەسىلىسى. ئۈچىنچىسى، ئامېرىكا شىركەتلىرىگە، جۇڭگودىكى ئامېرىكا شىركەتلىرىنى جازالارنىمۇ جەرىمانە قويۇش شەكلىدىكى جازالاش ياكى ئىقتىسادىي جازالاش قاتارلىق مەسىلىلەر، ئاندىن كىشىلىك ھوقۇق. مەركەزلىك ھالدا بىز ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودانىڭ مەركىزىي نۇقتىسى كىشىلىك ھوقۇق مەسىلىسى دېدى. يەنى كېڭەيتىپ قانداق سۆزلىگەن سۆزلىرى ئەتەگە يېتىپ كېلىدۇ، ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ئاندىن ئىككىنچىسى، دەل ھازىر يېلېن خانىم مالىيە مىنىستىرى بېيجىڭدا زىيارەتتە بولۇۋاتقاندا، پىرېزىدېنت جو بايدېن شۇنداق بىر جۈملە سۆزى قىلدى. نېمە دېدى دېسىڭىز، بىز ھازىر باتارېيە بىلەن تەمىنلەش لىنىيەسىنى ئامېرىكىغا قايتۇرۇپ كېلىمىز. بۇ يەردە جۇڭگو دېگەن گەپ ئىسىم يوق بېرىلگەن خەۋەردە. بىراق باتارېيە بىلەن تەمىنلەش لىنىيەسىنى ئامېرىكىغا قايتۇرۇپ كېلىمىز دېگەندە، بۇ ئېھتىمال شۇ جۇڭگودىن قايتۇرۇپ كېلىدىغان ئىش بولسا كېرەك. ئاندىن كېيىن ئۈچىنچىسى، مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھازىر تور بەتلىرىدە سۆزلىنىۋاتقان سۆزدە، رەئىس شى جىنپىڭنىڭ ھەربىي رايون، مەسىلەن، نەنجىڭدە ھەربىي رايوندا شەرقىي فرونت ياكى شەرقىي ھەربىي رايوندا سۆزلىگەن سۆزلىرى تىغ ئۇچى بىۋاسىتە ئۇرۇش. بۇ يەردە كىم بىلەن ئۇرۇش قىلىش توغرىسىدا بىر نەرسە دېمىگەن، بىراق ئۇرۇشقا تەييارلىق قىلىش، ئۇرۇش قىلىش، غەلىبە قىلىش، چوقۇم غەلىبە قىلىشتىن ئىبارەت مۇشۇنداق بىر ئۇقۇمنى، سىياسەتنى تەكرارلاۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سىلەرگە ئاساسلىقى يەنە نېمە دېسىڭىز، مانا سىلەرگە مەن لېكسىيە سۈپىتىدە بۇنىڭدىن بۇرۇنقى ئامېرىكا جۇڭگو سۆھبىتى توغرىسىدا لېكسىيەلەرنى ھەر كۈنى سۆزلەۋاتىمەن، ھەر كۈنى ئىزدەۋاتىمەن بۇنى. چۈنكى مەن ئۈچۈن شۇنداق، ۋەتەنداش، بۇ بىر جۈملە سۆز، ئاددىي سۆز ئەمەس. مەسىلەن، خوڭكوڭ ھەم ئۇيغۇرىستان، تەيۋەن. بۇ جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. مەن ئۈچۈن ئېيتقاندا، مېنىڭ پۈتۈن سىياسىي ھاياتىم ئۈچۈن ئېيتقاندا، بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى سۆھبەت ۋەكىللىرىنىڭ ئاغزىدىن چىقتى ۋە ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ناھايىتى ئېغىر بىر سالاپەتتە، يەنى جىددىي ھالدا پوزىتسىيىسى قاتتىقلاشتۇرغان ئەھۋال ئاستىدا، ئالياسكىدا ئېغىزنى ئېچىش بىلەنلا ياكى سۆھبەت باشلىنىش بىلەنلا مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويدى دېگەن گەپ مەن ئۈچۈن ئاددىي گەپ ئەمەس، ۋەتەندىشىم. ئاددىي گەپ ئەمەس. مەن ئۈچۈنلا ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيا ئۈچۈن ھەم جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئۈچۈن ھەرگىز ئاددىي گەپ ئەمەس، ۋەتەنداش. ھەرگىز ئاددىي گەپ ئەمەس. مەن بۈگۈن يەنە ئۈچىنچى بولۇپ، ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسىنىڭ تور بېتىدە، ئۆزى خەۋەر بېرىدىغان ئالدىنقى سەپ پروگراممىسىدا ئەمەس، تور بېتىدە ئېلان قىلىنغان خەۋەرلەرنى شۇ ۋاقىتقا ئىزدەۋاتىمەن. بۈگۈن يەنە ئىزدەپ تاپتىم. بۈگۈن يېتىپ كەلگەن خەۋەردە بىر جۈملە ئوتتۇرىغا قويۇلۇپتۇ. ئۇ بىر جۈملە نېمە دېسىڭىز، بۇ بىردىنبىر ياكى ئىچكى ئىش مەسىلىسى بولۇپلا قالماستىن، ئىچكى ئىش مەسىلىسى بولۇپلا قالماستىن، بەلكى دۇنياۋى خاراكتېرلىك مەسىلىدۇر دېگەن گەپنى ئاپتۇ. ئامېرىكا ئاۋازىدا، مەن ئۆتكەندىن بېرى سۇسلاشتۇردى، نەق خەۋەرنىڭ ئۆزىنى بەرمىدى دەپ سىلەرگە ئاغرىنىپ كەلدىم. بۇ مۇشۇ يەردىكى ئىچكى ئىش يەنى خىتاي تىلىدىكى نېيجىڭ دېگەن سۆزنى ئېغىزغا ئالغاندىكىن، مۇشۇ سەۋەبتىن مەن ئامېرىكا ئاۋازى رادىيوسى ۋە ئۇنىڭ تور بېتىگە، تور بېتىنى باشقۇرۇۋاتقانلارغا رەھمەت ئېيتىمەن، ۋەتەندىشىم. شۇنچىلىك جۈرئەت قىلالىغىنىغا. بىراق جۈملىنىڭ مەزمۇنىنى، جۈملىنىڭ ئۇزاي ۋە رايىنى ئۆزگەرتىۋەتكەن گەپ، ۋەتەنداش. ئۆزگەرتىۋەتسىمۇ، مۇشۇ يەردە خىتاي تىلىدىكى نېيجىڭ ياكى ئىچكى ئىش دېگەن سۆزنىڭ ئامېرىكا ئاۋازىنىڭ تور بېتىدە ئېلان قىلىنىشى، بۇ مەن ئۈچۈن تولا غەيرىيلىك ئەمەس، لېكىن ئىنتايىن سەزگۈر ئىش، ۋەتەنداش. بۈگۈن مۇشۇنى سىلەرگە يەتكۈزەي، ئەۋۋەل سىلەر بىر ئاڭلاڭلار بۇنى. ئامېرىكا جۇڭگو ئەمەلدارلىرى يۈزمۇيۈز ئولتۇرۇپ يۇقىرى قاتلام سۆھبىتى ئۆتكۈزدى. سۆھبەتتىن بۇرۇن كەسكىن ئېلىشتى. مۇشۇنىڭ بىلەن ئىزدەپ تاپقان ئۈچىنچى ماقالە ياكى ئۈچىنچى خەۋەر. بۈگۈن يەنە بىرنى ئىزدەپ تاپتىم، ئۇ قىسقىراق، ئاللا خالىسا، ئەتە سىلەر بىلەن بىز كۆرۈشتۈرىمەن، ۋەتەنداشلار. ئامېرىكا جۇڭگو ئەمەلدارلىرى يۈزمۇيۈز ئولتۇرۇپ يۇقىرى قاتلام سۆھبىتى ئۆتكۈزدى. سۆھبەتتىن بۇرۇن كەسكىن ئېلىشتى ماۋزۇلۇق خەۋەر. 2021-يىل 3-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتلىرى ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى، شۇ ۋاقىتتا 3-ئاينىڭ 18-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالياسكا شتاتىدا پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن تۇنجى قېتىم يۈزتۇرانە سۆھبەت ئۆتكۈزدى. بىز مۇشۇ مەزمۇندا تەكرارلىدۇققۇ نەچچە كۈندىن بېرى سۆزىمىزنى. سۆھبەت تېخى ئەمەلىي رەۋىشتە باشلانماي تۇرۇپ، ئىككى تەرەپ مېدىيالار، كامېرالار ئالدىدا بۇرۇنقىغا ئوخشىمايدىغان بىر ھالەتتە ئۆتكۈر سۆز ئىبارىلەرنى ئىشلىتىپ، بىر-بىرىگە كەسكىن ھۇجۇم قىلىشتى. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئانتونى بلىنكېن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن باشچىلىقىدىكى سۆھبەت ۋەكىللىرى، ۋەكىللەر ياكى جۇڭگو تاشقى مۇناسىۋەتلەر ئىشخانىسىنىڭ مۇدىرى ياڭ جيېچى ۋەكىللىكىدىكى جۇڭگو سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى. ئىككىسى، ئىككى تەرەپ ھازىر نېمە دەيدۇ؟ مېدىيالار، كامېرالار ئالدىدا بۇرۇنقى ئوخشىمايدىغان بىر ھالەت ئۆتكۈر سۆز ئىبارىلەرنى ئىشلىتىپ، بىر-بىرىگە كەسكىن ھۇجۇم قىلىش. دېمەك، بۇ كامېرا توغرىلاندى، ئاپپاراتلار توغرىلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى سۆھبەت ۋەكىلى تەرەپ، جۇڭگو سۆھبەت ۋەكىلى تەرەپ مەيدانى كەسكىن ھالدا ئېلىشتى. پۈتۈن دۇنياغا، دۇنيا ساڭا تارقالدى، سەن دۇنيا دىققەت قىل. بۇ ئىش دۇنيا بىلىدىغان ئىش. بۈگۈن بىز ئاشكارىلىۋەتتۇق، تەگلىكنى ئېچىۋەتتۇق. مەقسەت مۇشۇ، پىكىر مۇشۇ، ۋەتەنداش. ھۇجۇم قىلىشتى. ئەزەلدىن ئۇچراپ باقمىغان بىر ئەھۋالدا تاشقىرى دۇنياغا ئامېرىكا تەرەپ، ئامېرىكا، كەچۈرۈڭلار، جۇڭگو ئوتتۇرىسىدىكى جىددىي مۇناسىۋەتلەرنى ئاشكارىلىدى. مانا. ھېچقاچان ئۇچراپ باقمىغان بىر ئەھۋالدا ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى جىددىي مۇناسىۋەتلەرنى، جىددىي مۇناسىۋەتلەرنىڭ مەنبىيى نېمە، سەۋەبى نېمە؟ پۈتۈن دۇنياغا ئاشكارىلىدى. ئامېرىكا تەرەپ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ھەر خىل ھەددىي ھەرىكەتلىرىنى جىددىي، كەسكىن دىققەت قىلىپ، كەسكىن تەنقىد قىلىپ، خەلقئارا تەرتىپنى، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرىنىڭ مەنپەئەتىنى قوغدىدى. بەلكى جۇڭگو تەرەپمۇ بۇنىڭغا قاتتىق ئىنكاس قايتۇردى. دېمەك، قاتتىق ئېلىشتى. شۇ ۋاقىت ھەپتىنىڭ تۆتىنچى كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ۋە ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان بىلەن جۇڭگو سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت تاشقى خىزمەت رەھبەرلىك گۇرۇپپىسى ئىشخانىسىنىڭ مۇدىرى ياڭ جيېچى ۋە جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى، قوشۇمچە تاشقى ئىشلار مۇدىرى، يەنى تاشقى ئىشلار ۋەزىرى، مىنىستىرى ۋاڭ يى ئالياسكا شتاتىنىڭ ئانكلو، شۇنداققۇ دەيمەن، تەرجىمىنى خاتا قىلىۋالدىم. شەھەرنىڭ ئىسمىكەن، شەھىرىدە ئىككى كۈنلۈك سۆھبەتنى باشلىدى. ئىككى تەرەپ، جۇڭگو ئامېرىكا سۆھبەت ۋەكىللىرى ئەمەلىي سۆھبەت باشلىنىشتىن بۇرۇن مەتبۇئاتنىڭ، مېدىيالارنىڭ سۈرەتكە تارتىش باشلىنىشى بىلەنلا ئېغىز قويۇپ بېرىپ، كەسكىن ئىبارىلەرنى ئىشلىتىپ، بىر-بىرىگە ھۇجۇم قىلىشتى. يېڭىلا ياپونىيەنى، كورېيەنى زىيارەت قىلىپ يېتىپ كەلگەن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوچۇق ئاشكارا شۇ چاغدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەرەپ بۇ قېتىمقى سۆھبەتتە ئوتتۇرىغا قويىدىغان مەسىلىلەر ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتكە مۇناسىۋەتلىك بولۇپلا قالماستىن، بەلكى مۇشۇ رايوندىكى باشقا دۆلەتلەرگىمۇ مۇناسىۋەتلىك، ھەتتا پۈتۈن دۇنياغا مۇناسىۋەتلىك. مۇناسىۋەتلىك دەپ كۆرسەتكەندىن كېيىن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يەنە مۇنداق كۆرسەتتى: پىرىنسىپنى ئاساس قىلغان خەلقئارا تەرتىپكە ئەمەل قىلماسلىق تېخىمۇ زوراۋان بىر دۇنياغا ئېلىپ كېلىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: بىز جۇڭگونىڭ ھەددى-ھەرىكەتلىرى، جۈملىدىن شىنجاڭ، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تەيۋەنگە قاراتقان ھەددى-ھەرىكەتلىرى ئامېرىكىغا ئىنتېرنېتكە ھۇجۇم قىلىش، ئىتتىپاقداشلىرىمىزغا ئىقتىسادىي زورىۋاللىق قىلىشلارغا قاتتىق دىققەت قىلىمىز. بۇ ھەرىكەتلەر پىرىنسىپنى ئاساس قىلغان يەر شارى تەرتىپلىرىگە تەھدىت سېلىۋاتىدۇ. شۇڭلاشقا ئۇ ئىچكى ئىشلارلا ئەمەس، مانا مۇشۇ يەردىلا نېيجىڭ. شۇڭلاشقا ئۇ ئىشلار ئىچكى ئىشلارلا ئەمەس. شۇڭا بىز بۈگۈن بۇ يەردە بۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك دەپ ھېس قىلدۇق. بۇ يەردە جۈملىنى يۇمشاتقان گەپ. ما ئۈچىنچى قېتىم ئىزدەپ تاپقان خەۋىرىمدىكى نېيجىڭ ئىچكى ئىشلار دېگىنى، باشقىسى يوققۇ. ئەۋۋەل تاپقان سۆزۈمنى مەن سىزگە ئېيتتىم، ئامېرىكا ئاۋازىدا نېيجىڭ دېگەن گەپ يوق. بۈگۈن ئىزدەپ تاپقىنىمدا بۇنىڭدا مۇشۇنىڭ نېيجىڭ دېگەن خەت چىقىپتۇ. يەنە جۈملىنى ياساپتۇ. نېمە دەپتۇ دېسىڭىز، قاراڭ. تەرتىپكە سېلىپ، تەھدىت سېلىۋاتىدۇ. شۇڭلاشقا ئۇ ئىشلار ئىچكى ئىشلارلا ئەمەس. ئۇ ئىشلار ئىچكى ئىشلارلا ئەمەس. شۇڭا بىز بۈگۈن بۇ يەردە بۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇش كېرەك دەپ ھېس قىلدۇق. دېمەك، ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل تور بېتىمۇ ئەمدى جۈملىنى يۇيۇپ تاراپ، نەق مەيداندىكى ئېيتىلغان سۆز ۋە دېيىلگەن سۆزنى ئىنكار قىلدى دېگەن گەپ. ئىنكار قىلدىلا ئەمەس، ھەر ھالدا مەن باشتا ئېيتتىم، رەھمەت ساڭا. نېيجىڭ دېگەن ئىككى خەتنى، ئىچكى ئىشلار دېگەن مۇشۇ خەتنى ئېغىزدىن چىقارغانلىقىڭ ئۈچۈن ئامېرىكا ئاۋازىنىڭ تور بېتى، ساڭا رەھمەت دەيمىز. تۈنۈگۈن بىز نېمە دېدۇق، ۋەتەنداشلار؟ تۈنۈگۈن بىز شۇنداق دېدۇق، ھە، سىلەرگە دىققەت قىلىڭلار، ھە؟ پىرىنسىپنى ئاساس قىلغان خەلقئارا تەرتىپكە تەھدىت ئېلىپ كەلدى. خوش، بايىقى جۈملە بىلەن ئوخشاش. شۇڭا ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. مانا بۇ كاتتا گەپتە. بۇ ئەينەن خەۋەر قىلىش دەپ ئاتىلىدۇ. ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. بۇ قايسىتى؟ TVBS ئاخباراتى. بۇمۇ تەيۋەننىڭ ئاخباراتى، ۋەتەنداشلار. دېمەك، بۇ ئاخبارات ئورنى بۇنداق ئېلان قىلىدۇ، بۇ ئاخبارات ئورنى بۇنداق ئېلان قىلىدۇ. مەن تۈنۈگۈن كىچىككىنە تەھلىل قىلدىمغۇ. بۇ سىلەرگە بېرىلگەن ھوقۇق دائىرىسىمۇ ۋە ياكى نېمە، ئۇققىلى بولمايدۇ. مەسىلەن، TVBS بۇنى ھەرگىزمۇ ئىچكى ئىش ئەمەس دەپ نەقمۇنەق سۆزمۇ سۆز ئاپتۇ. بۇ يەردە ئامېرىكا ئاۋازىنىڭ تور بېتىچۇ يۇمشاقلاشتۇرۇپتۇ، لېكىن نېيجىڭ ئىچكى ئىشلار دېگەن نەرسە ساقلاپ قاپتۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن بۇ يەردە شۇنىڭغا لايىقلا رەھمەت ئېيتتىم، ۋەتەنداش. يەنە ئىزدەيمەن. يەنە بۇنىڭدا قانداق سۆزلەر ئېلىندى، يەنە ئىزدەيمەن. بۇ ئىزدەش جەريانىنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، شۇ ۋاقتىدا بىز ئۇيغۇر تىلىدىكى رادىيودا قانداق ئاڭلىتىلدى؟ كاللىمىزدا يوق، نېمە سەۋەب؟ ھازىر شۇنىڭ ئارخىۋىنى قاراپ بېرىڭلار دېدىم. قاراپ بېرىدىغان ئادەم نەدە دەيسىز؟ ھەممىسى تۇڭجەن بۇ. بۇ ئەتراپتا ياشاۋاتقان ئادەملەرنىڭ ھەممىسى تۇڭجەن بۇ. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار.